السلام علیکم ناظرین، میں اصغر چوہدری تساں نے سامنے حاضر خدمت ہاں اور وال میزبان نا اج پروگرام نا اساں پہلا پروگرام ریکارڈ کرن لگے ہاں۔ اج ماڑے نال جیڑی شخصیت ہی، انہاں ایک طویل عرصہ بیرون ملک گزاریا۔ سمندر پار پاکستانی نے طور پر اپنے وطن نے سفیر نے جیڑے کردار سا، او بغیر تنخواہ تو انہاں ادا کیتا۔ ملکی معیشت کی نا پہیہ زر مبادلہ نی صورت وچ چلایا۔ ایک طویل عرصہ کس طرح رہیا، کہہ کمیاں رہیاں، کہہ کوتاہیاں رہیاں، اج انہاں نال گل کرنے آں۔ عزیز الرحمان شاہ صاحب اساں نال موجود ہے۔ السلام علیکم شاہ صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شاہ صاحب، بہت بہت شکریہ تساں نا۔ ذرا دسا تھوڑا جہا اپنی زندگی نے بارے چ، تساں کدوں امارات کدوں گئے آ؟ پہلے تو سر بہت شکریہ تساں چوہدری صاحب کہ تساں اے بڑا اپنا قیمتی وقت کڈی تے اساں کی ٹائم دتا، خاص کری ماڑی ذات کی۔ میں بڑا ایک مسکین، غریب اور کمزور انسان ہاں۔ دنیا وچ جتنے وی انسان ہیں اور خاص کری ساڑی دھرتی چ، انہاں ساریاں چوں میں اپنے آپ کی انتہائی چھوٹا، ان پڑھ، جاہل، گناہگار، سب تو زیادہ بڑا گناہگار، اور اس تو بعد ہر لحاظ نال اپنے آپ کی کمزور انسان ہاں میں۔ میں اپنی زندگی نا سفر جیڑا ہے، او شروع کیتا تقریباً 1978 وچ۔ میں اپنی مری ایف جی پبلک سکول وچوں میں فارغ ہویا۔ اس تو بعد میں پنڈی شفٹ ہوئی گیا، گورنمنٹ ڈگری کالج سیٹلائٹ ٹاؤن وچ میں اچھی رہیا۔ اتھے رہیا، اتھوں میں اپنی تعلیم جیڑی ہے شروع کیتی۔ اس تو بعد میں فارغ ہویا، چھوٹا موٹا بزنس میں اتھے اپنا تعلیم تو بعد جیڑا، کالج نی لائف تو بعد شروع کیتا۔ کنسٹرکشن لائن وچ میں آیا، چھوٹا جہا او سٹارٹ کیتا۔ اسے دوران جیڑا، چونکہ ماڑے والد صاحب، اللہ انہاں کی مغفرت کرے، ہاں۔ تے او چونکہ باہر سن، کافی عرصہ انہاں نی سروس سی، پاکستان وچ انہاں سروس کیتی، باہر وی گئے۔ تے ماڑی یہ خواہش سی کہ میں انہاں کی تھوڑا جہا ریسٹ دیاں اور انہاں نی جگہ جیڑی ہے، او میں گھننے نی کوشش۔ گو کہ اس خلا کی تے میں پر نہ کری سکیا، انہاں نی جیڑیاں خدمات سیاں، او تے میں نہ سر انجام دئی سکیا، اور میں امید وی نہیں کہ میں آئندہ وی کچھ کری سکنا، لیکن یہ کہ چھوٹا جہا میں اس وچ اپنا رول پلے کیتا۔ انہاں کی میں ریکویسٹ کیتی، انہاں ماڑا ویزا وغیرہ اتھوں بھیجا تے چلا گیا۔ ماڑی سٹارٹنگ تو جیڑی میں، ماڑا فوکس سا، او ایئر لائن اپر ماڑا زیادہ۔ کیڑی سن وچ تساں گئے سے اتھوں؟ جی، میں 1989 وچ اتھوں گیا جی۔ 89 وچ تساں، جی، اتھوں، امارات وچ گئے۔ امارات وچ گئے آ۔ جی، تے جیڑا کہ اچھی لتھے آ تے کیا محسوس کیتا ہے؟ جی، پہلے تے سر جس طرح ایک عام انسان ہونا، اس کی بڑی خوشی ہونی کہ جس وقت بیرون ملک جلنا تو آنا جی کہ میں تے بہت بڑی جنت ہی جلنا پیا اور سارے معاملات ماڑے حل ہوئی گئے سن۔ لیکن اتھے جس وقت میں گیا، خوش بھی بڑا ہویا، لیکن یہ ہے کہ جس وقت اتھے میں اپنی پریکٹیکل لائف دیکھی، اپنے والدین نی، ماڑے والد صاحب سے، چاچا سے، باقی اپنی جیڑی ساڑی کمیونٹی سی، انہاں کی میں ڈٹھا تے میں انتہائی پریشان ہویا کہ اے تے ساڑے آستے بہت بڑیاں قربانیاں دینے پے۔ اس تے بڑے اتھے خوش سے، بڑیاں عیاشیاں کرنے سے، اور خاص کری تے میں جیڑی اپنی کالج لائف ہی اور سکول لائف کہ جس وچ میں اس کی انجوائے کیتا اور اپنے شاہ خرچیاں سے جیڑیاں ماڑیاں، اس اپر میں انتہائی دکھ ہویا کہ اے تے اتھے بڑی مشکل نال اپنا پیسہ کمانے۔ مطلب جیڑی اصل جنت ہی تے او تساں نی گود وچ ہی نا۔ جی۔ اے کچھ باہر محسوس ہویا؟ جی، جی، اے تے خیر ظاہر ہے جی، اتھے جس وقت انہاں کولوں دور رہنا بندہ، تو اس وقت محسوس کرنا۔ لیکن سب تو پہلے جیڑا میں اپنے ملک نی اور اپنے یاد آئی اپنے گھر نی، اور پھر اس تو بعد اپنیاں تکلیفاں، اپنے جیڑے عزیز و اقارب، بھیناں بھرا، دوست احباب، گراں آلے، فیملی آلے، انہاں کی جس لے میں دیکھیا تے میں انہاں نی فکر جیڑی ہے، او اس وقت بہت مطلب، زیادہ۔ اج اساں جیڑا گچھنے آں بازار تے پیسے جس بے دردی نال اساں لٹانے آں، اساں کی ریئلائز ہونا چاہیے کہ کمانے کتنی مشکل نال اساں نے پردیسی۔ جی، یہ گل اے انتہائی مشکل ترین جیڑا مرحلہ ہے سر کہ پیسہ کمانا۔ ایئر لائن تساں جوائن کیتی اتھے؟ جی، میں چونکہ سٹارٹنگ تو ماڑی انٹرسٹ جیڑا سا، او ایئر لائن ہی سا۔ تے میں اتھے ایئرپورٹ پر گیا، جا کے دیکھیا جس وقت میں اپنی فیلڈ نے بارے تھوڑا جہا پہلے ماڑا اس پر فوکس سا کہ میں اس لائن کی جوائن کرنا چاہنا۔ تے اتھے وی گچھی تے میں فرسٹ ٹرائی جیڑی ہے، میں ادر اپرچونیٹیز وی ملیاں، لیکن میں انہاں کی اویل نہ کیتا۔ میں ملٹری چ ہی ماڑے، چونکہ والد مرحوم ملٹری سے، انہاں نی خواہش سی کہ میں ملٹری جوائن کراں، لیکن چونکہ انہاں نی ماڑی خواہش نا پتہ سا کہ اس نی خواہش ایئر لائن ہی اور ایئرپورٹ والے پاسے زیادہ انٹرسٹڈ ہے، پھر میں زیادہ فوکس اس اپر رکھیا۔ کیڑی ایئر لائن وچ رہیا سو؟ جی، میں پہلے تے سر ایئر لائن ہی نہیں سا، میں ابوظہبی ایئرپورٹ سروسز جوائن کیتی سی۔ ٹھیک ہے۔ اس تو بعد جیڑا ساڑی ابوظہبی ایئرپورٹ سروسز جیڑی ہے، جس وقت متحدہ امارات نے اپنی ایئر لائن سامنے آئی جی، نہیں سر، اتحاد ایئر ویز۔ اتحاد ایئر ویز۔ اتحاد ایئر ویز جس وقت اپنے اسٹیبلش ہوئی، اس تو بعد اساں کنورٹ ہوئی گئے ابوظہبی ایئرپورٹ سروس کی جو نا اتحاد ایئرپورٹ سروس۔ کتنے سال اس سرو کیتے نے؟ جی، میں ٹوٹل جی 31 ایئرز، پلس 31 ایئر۔ پلس 31 ایئر؟ جی، پلس 31 ایئرز میں ماڑی خدمات جڑیاں، او اس اچھا، مڑی دسو کہ سالے بعد اچھنے ہونے سے گراں، 6 مہینیاں بعد یا 2 سالاں بعد؟ جی، پہلے فرسٹ ٹائم جڑا میں 2 سال بعد گھر آیا، اس تو بعد جڑا ایئرلی۔ سلوک کیا ہویا سو نال ایئرپورٹ اپر جلے آئے تے؟ جی، سلوک تے سر اے ہے کہ تساں کی پتہ ہے کہ اتھے نے معاملات، میں اس کی چیز کی ڈسکس نہ کرنا چاہنا، لیکن یہ کہ ساڑے نال سلوک جس وقت اساں باہروں اچھنے سے تے اساں نال سلوک جڑا سا وہ اچھا۔ تریے درجے والے شہری والا سلوک ہونا نا۔ کسٹم والے اپنی جئی انہاں نی کوشش ہونی ہے، امیگریشن والے اپنی جئی کوشش ہونی۔ جی، ہر بندے نی یہی کوشش۔ اور دوسرا یہ ہے کہ اساں کی او مطلب ٹریٹ بھی ایز اے محکوم کیتا گیا سا۔ بالکل۔ ایز اے ریسپیکٹڈ شہری جڑا اساں کی۔ حالانکہ پیسے تساں بھیجنے سے۔ جی، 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 بالکل۔ اور او جڑے پیسے سوں تو بھیجنے آ، اس نال اساں اتھوں خزانہ بھی بھرن ہونا۔ میں جس طرح سوں ہن اندازہ لاؤ کہ 22 تو 23 ارب ڈالر اسی سالانہ سمندر پار پاکستانی دینے۔ جی۔ اور بہت زیادہ اگر آئی ایم ایف کول اساں گچھنے اور سخت ترین شرائط پر 6 ارب ڈالر نا معاہدہ ہونا، او بھی کچھ 5 سالیں چ انہاں دینا ہونا۔ جی، جی، جی۔ یہ گل ہی نا۔ بالکل۔ تے جتھے 22 ارب ڈالر دینے والے آ، انہاں کی اساں کہہ دینے آ؟ یہ کدے سو محسوس کیتا ہے؟ بھائی صاحب، فیلنگز تے بہت زیادہ ہونی سی، لیکن چونکہ اساں بے بس ساں، ساڑیاں مجبوریاں بھی ہونیاں سی، تے جس ساڑی مجبوری کولوں ناجائز فائدہ جڑا ہے، او اکثر اٹھایا جلنا۔ اٹھایا جلنا۔ میں 100% تے نہ آنا، خیر ساری نہیں، لیکن یہ کہ میجورٹی تساں اس کی آکھی سکنے آں کہ میجورٹی جڑی ہے انہاں کی اس طرح ٹریٹ۔ اچھا شاہ صاحب، جلے اتھے اساں ہونے آں تے اساں کوئی پنجابی ہونا، کوئی سندھی، کوئی پٹھواری، کوئی ہزارے نا ہونا، کوئی کشمیری ہونا، تے جلے اساں باہر ہونے آں تے اس ویلے جلے ملنے آں تے وہ فیلنگ کیا ہونی ہے اس ٹائم؟ سر، فیلنگ اس وچ یہ ہے کہ یہ تے ساڑی ذات تک آ، چونکہ اساں اتھے اس ملک نے اندر رہنے آں تے ساڑا ایک کلچر ایسا ہے، اس وچ اساں وچ تفریق ہی، لیکن جس وقت اساں باہر جلنے آں تے اتھے اے ہے کہ زبان سب تو پہلے جڑی ہے فرسٹ ہی، او ساڑی زبان ہونی کہ اردو سپیکنگ۔ دوسرا اے ہے کہ اپنا ساڑا ریلیجن بیس۔ اس تو بعد اساں بھلی جلنے آں کہ اساں اپنے پنجابی آں، سندھی آں، ایون کہ اساں اتھے جلی تے اے وی بھلی جلنے آں کہ اساں انڈین پاکستانی وچ آئی آں۔ بالکل۔ اساں تے اتھے ایک پلیٹ ہی سارے جڑے ہیں انڈین پاکستانی، کیونکہ ملٹی نیشنلائز کنٹری ہے، اتھے بہت سارے لوگ اپنی سرو کرنے، فلپائنز ہوئی گیا، اسپیشلی اس وقت اگر تساں آخیا کہ اتھے اکثریت جڑی ہے فلپائنز، سری لنکنز، بنگلہ دیشی، انڈین، پاکستانی، دوسری اپنے سوڈانیز، سارے اساں اتھے، او اساں سارے ایک ہی دوسرے کی اپنا، مطلب، ہمدرد، ایک اپنا دوست، ایک ہی سمجھنے آں۔ شاہ صاحب، ایک بڑا سوال جڑا بڑا امپورٹنٹ ہونا، بعض اوقات کسے دکھی پردیسی نے پوسٹ بھی سوشل میڈیا پر نظراں تو گزرنی۔ اے بھی دسا کہ انہاں 32 سالیں تساں نی اپنی اولاد نی تربیت پر کوئی اثر پیا؟ دیکھو جی، جتھے تک تربیت نا ہے، اس وچ کافی ساریاں کمیاں رہیاں، کیونکہ جیڑی تربیت یا جیڑا کنٹرول والد کری سکنا یا بڑا بھرا کری سکنا یا دادا کری سکنے، او شاید والدہ او پوری کمی پوری نہیں کری سکنے۔ او کیا کرنا چاہیے پردیسیاں؟ جی، اس وچ ہے جی کہ ایک تے ہے کہ فوکس، اور اج چونکہ پہلے تے ساڑے کول ٹائم نہیں سا ہونا، اس واسطے کہ اساں نے سارے جتنے بھی معاملات ہونے سے خط و کتابت نے ذریعے حل ہونے سے۔ اج کل چونکہ سوشل میڈیا نا دور ہے، اج ایک سیکنڈ نی خبر جڑی ہے، وہ پوری دنیا جڑی ہے، وہ چلی جانی۔ تے ایٹ لیسٹ ساڑی یہ ذمہ داری ہے والدین نی اور جڑے بڑے بھرا ہے یا گھر نے سربراہ ہے، جڑے باہر ہے، انہاں کی اپنی خاص کری تے اہلیہ یا والدہ یا جڑے بچے ہیں، انہاں نی ڈیلی ایکٹیویٹیز جڑیاں، انہاں نے بارے چ اساں جس اپر ڈسکس نہ کرنے، اساں باقی معاملات اپر ڈسکس کرنے ہیں، لیکن انہاں نی ڈیلی نی جڑی ایکٹیویٹیز ہیں، جڑے انہاں نے معاملات او مانیٹر ہونی چاہیے۔ او مانیٹر ہونی چاہیے اور اس نی باقاعدہ جڑی ہے رپورٹنگ۔ اور دوسرا یہ ہے کہ اساں کی بچیاں نے خاص کری اسپیشلی اج کل چونکہ یہ موبائل ہے، اس اپر اساں کی زیادہ فوکس رکھنا چاہیے کہ ماڑا بچہ جڑا ہے وہ موبائل کس طرح کرنا۔ اور اج کل چونکہ پاسورڈ جیب خرچ اپر بھی کنٹرول؟ جی بالکل جی، ہر چیز اپر جڑا وہ کنٹرول انتہائی ضروری ہے۔ اسپیشلی دو چیزاں جڑیاں، ایک میں اس وچ ہور ایڈ تساں نے انہاں الفاظ وچ کرساں کہ اسپیشلی موٹر سائیکل۔ اے ترے موٹر سائیکل، موٹر سائیکل، اینڈرائڈ موبائل۔ جی، اینڈرائڈ موبائل۔ اس بجائے تساں اپنے بچے کی کمپیوٹر اور لیپ ٹاپ کنی تے دیا۔ جی ہاں، بالکل۔ دیکھو، اتنی ہی پرائس وچ اچھنے نا، اچھے موبائل اگر تساں نے 20، 30، اچھا، ڈیمانڈاں کیا اچھنیاں جلے اتھوں اچھنے ہونے آ تے؟ لیپ ٹاپ نی اچھنی یا آئی فون نی اچھنی؟ جی سر، میجورٹی جڑی ہے انہاں نی موبائل اسپیشلی، اور اپنے بچے تو علاوہ بھتریاں، بھانجیاں نی، انہاں نی وی ساری۔ مطلب اے ہے کہ زیادہ تر اکثریت جڑے بچیاں نی تے خیر، چونکہ لیپ ٹاپ وی ہوئی سکنا ہے، لیکن باہر نے بچے جس وقت یا کوئی دوسرا دوست احباب یا کوئی عزیز کرنا، اس نے پہلے ساڑا پرانا جڑا دور سا، سٹارٹنگ اس وقت ہونی سی ڈیمانڈ ٹارچ نی اور گھڑی نی۔ جی، جی۔ اج چونکہ ٹارچ وی ختم ہوئی گئی، گھڑی وی ختم ہوئی گئی۔ ٹیپاں وی تاں اچھنیاں ہونیاں سی نا، بڑیاں بڑیاں سپیکر آلیاں۔ جی، ٹیپ وی تھی سی، لیکن اج چونکہ ایک ایسا ٹائم اچھی گیا، اس وچ بڑا وی، چھوٹا وی، متوسط ایج آلا وی، انہاں نی وی ضرورت جڑی ہے، او چونکہ ساریاں ضرورتاں پوریاں کرنا پیا موبائل، جی۔ اس وچ ٹیپ وی اچھی گئی، ریڈیو، سنی ٹارچ، اے باقی چیزاں جتنیاں تھیاں ساریاں، تے اج کل زیادہ تر جڑیاں او اس دا مطلب ہے تساں کی وزیر اعظم عمران خان نا شکر گزار ہونا چاہیے کہ اس کم از کم اے تساں نی جان چھڑائی چھوڑی کہ ایک موبائل تساں آنی سکنے آ، باقی نہیں آنی سکنے۔ خیر، جان تے کافی ساریاں چیزاں کولوں چھٹی گئی جی، ہن تے اے کہ بہت ساریاں چیزاں کولوں جان چھٹی گئی۔ ہن دوسرا اے ہے کہ اج کل جڑی اساں کی او فکر لاحق ہوئی گئی، او خاص اسپیشلی میں اے کرساں کہ جتنی وی ساڑی میجورٹی، میں اس کی تساں کی آکھی سکنا ہے کہ 90%، اب اس تساں 90 نہ بلکہ پلس 90 آکھی سکنے آں کہ اس وچ لوکاں نی اج کل فکر جڑی ہے، او ساڑے اپنی فیملی تو ہٹی، اپنی جڑی پرسنل فیملی ہے تو ہٹی، تے دوسری جڑی ساڑی فیملی ہے، جس وچ کافی سارے لوگ شامل ہے، او ساڑے دوست احباب، ساڑا محلہ، ساڑا گراں، ساڑا شہر، اس وچ اے کہ چونکہ لوکاں نیاں ضروریات جڑیاں، انہاں اپر زیادہ فوکس آ ساڑا۔ صحیح۔ اسپیشلی اس پر ایک سوال میں کرنا ہے شاہ صاحب، دو سوال۔ پہلے تے ایک تے سوال اے دسی چھوڑا کہ او جڑا نیلا برگا جا خاکی لفافہ گچھنا سا، خاکی نا نیلا برگا جا ہونا سا۔ جی۔ جڑا اچھنا ہونا سا تے کیا لگنا ہونا سا تساں کی؟ اس وچ تے اے سا جی کہ اساں کی پہلے تے اے خوشی ہونی سی کہ اس نا ویٹ اساں بہت ہونا سا، انتظار اس نی بہت زیادہ ہونی سی کہ کس وقت آسی تے اساں کی گھر نی خیر خبر ملسی۔ اور دوسرا اے ہے کہ ساڑے گھر آلیاں کی وی اس خاکی لفافے نی بڑی ہونی سی ویٹ کہ کدوں ایسی ڈرافٹ یا چیک ایسی تے اساں ڈپازٹ کرساں۔ اج کل تے خیر او سلسلہ آن لائن ہوئی گیا۔ جی، آن لائن ہوئی گیا۔ ڈرافٹ والی جلدی مطلب خوشیاں بہت ہونیاں سی خطاں نیاں۔ ہن کالاں نیاں خوشیاں نہیں ہونیاں، کیونکہ فٹیگاں زیادہ ہونیاں۔ جی، جی، ہن اے ہے کہ بہت سائیڈڈ چونکہ او ہوئی گیا معاملہ۔ ہوئی گیا، بالکل۔ جی۔ اچھا، اے شاہ صاحب دسا کہ نال نال تساں ویلفیئر پر وی بڑی توجہ رکھی۔ الحمدللہ، اللہ تعالیٰ تساں کی مزید اس نا جڑا ہمت ہے، اے شوق کس طرح پیدا ہویا؟ اے شوق سر، چونکہ ماڑا کالج لائف تو ہی تھیا سا، اسی چھوٹی موٹی ایکٹیویٹی چ میں پارٹیسپیٹ وی کرنا سا۔ تو اس تو بعد تھوڑی دیر پہلے جڑا تساں اساں ملاقات کرائی، اسٹوڈنٹ ویلفیئر سوسائٹی جڑی ہے، جی۔ اس نا خواب اساں دیکھیا سا۔ اسپیشلی اسی زیادہ کنٹریبیوشن، خواب وچ تے میں ضرور شامل سا، تے تھوڑا بہت او جڑی بوٹا اساں لایا سا، اسی پانی دینے وچ ماڑا تھوڑا جہا کردار ہے، میں زیادہ پانی اسی نہ لایا، لیکن اے کہ اسی زیادہ کردار جڑا او ساڑے چھوٹے بھائی افتخار شاہ، اللہ پاک انہیں جنت دی جگہ دے، انہاں اس خواب نی تعبیر جڑی اج سامنے آئی، او اس وچ انہاں نا بہت بڑا کردار سا۔ دوسرا چھوٹا بھائی حبیب شاہ جڑا سا، انہاں کافی اس وچ کم کیتا، اور وی دوسرے ساڑے عزیز و اقارب سے، انہاں وی کم کیتا، لیکن او خواب جڑا سا، او اساں دیکھیا سا۔ ماشاءاللہ، اس اپر انشاءاللہ اساں ایک پورا پروگرام دیساں۔ اے دسا کہ مساجد نی خدمت نا تساں کس طرح شوق پیدا ہویا؟ اس تو بعد سر نیکسٹ جڑا سا میں اتھے گچھی تے مساجد تو پہلے میں تساں کی ایک سٹیپ پچھے گھنی چلنا، کیونکہ میں اتھے جس وقت گیا تے اتھے چونکہ ساڑی کمیونٹی ایسی سی کہ اساں کی بہت سارے مسائل سے، کافی ساریاں مشکلات سیاں۔ تے اساں اس وقت کسے وقت جس لے کوئی حادثہ ہوئی جانا سا اپنے کسے عزیز اقارب نا، دوست نا، ساڑا اس وقت حلقہ صرف لورا تے نہیں سا، ساڑا پورا جڑا سا اے مری، کوہسار مری جڑی ہے، اس وچ اے سارا ساڑا حلقہ سا۔ اساں لوگ کٹھے رہنے ساں، اساں واسطے کافی سارے مسائل سے، تے اساں ایک سلسلہ سا اتھے، ساڑا سینٹرل ہاسپٹل اج کل تے او خیر ختم ہوئی گیا، لیکن فی الحال وی جڑا او اجے تک وی او فنکشنل آ۔ سینٹرل ہاسپٹل وچ اساں جمع ہونے سیاں، نماز جنازہ نے بارے چ اساں لوکاں کی اطلاع دینے سیاں کہ شامی ساڑا دوست اس طرح شروع ہوئی، اس نی ڈیتھ ہوئی گئی، اساں اس نی ڈیڈ باڈی بھیجنی تے سارے کٹھے اتھے اساں اچھنے سیاں۔ اس وچ اے سی کہ توفیق نے، حسب توفیق اساں 100، 50، 10 درہم، 20 درہم یا 500 درہم، جتنی کسے نی حسب استطاعت اساں کٹھے کرنے سیاں تے اس جڑی متاثرہ فیملی سی انہاں نال تھوڑی مدد کرنے سیاں۔ اس وچ کچھ تھوڑیاں پیچیدگیاں اساں دیکھیاں کہ اساں نے جنازے نی تعداد بہت زیادہ ہونی سی۔ جی، جی۔ 100، 200، 250 بندہ ساڑا کٹھا ہونا سا۔ آہستہ آہستہ جیڑا اس نے جنازے نی تعداد ساڑی گھٹن لگی پئی۔ کافی سارے لوگ سے، کمپنی کم کرنے سے، انہاں کول سیلری نہیں سی ہونی، جیبی پیسے نہیں سے ہونے۔ اچانک یہ معاملات شروع ہونے سے، تے اس وچ اساں اے سی کہ سوچیا، اس پر غور فکر کیتی، اساں محسوس کیتا کہ جیڑا اساں چندہ کٹھا کرنے، اس نی بیسک وجہ ہی لوگ شاید اپنی عزت نفس ہی، جی، جی، مجروح نہیں کرنا چاہنے تے وہ گھٹ ہوئی گیا۔ پھر اساں باقاعدہ طور اپر ایک آرگنائزیشن بنائی، کوہسار ویلفیئر نے ناں اپر، جس وچ ساڑا حلقہ سا پورا ایک، مری، لورا، ایبٹ آباد، ساڑا اگے بکوٹ تک جیڑا سا ساڑا حلقہ سا۔ اساں ساریاں کی انہاں کی منظم کیتا، میٹنگز، اور اس تو بعد یہ لوکاں نے گھر گھر گچھی تے آواز پھیلائی۔ الحمدللہ، اللہ نا احسان ہے ساڑے اپر کہ اج او ساڑی بڑی فنکشنل ہی۔ اور جناح ویلفیئر بھی اتھوں شروع ہوئی سی؟ جی، جناح ویلفیئر بعد ہی سٹارٹ ہوئی، کیونکہ میں جناح ویلفیئر نا ممبر نے ساں، کوہسار ویلفیئر اپر نا اساں سٹارٹ کیتا۔ الحمدللہ، میں بھی اسی اپنی خدمات ماڑی تقریباً 26 سال، تساں آکھی سکنے، 25 تو 26 سال میں اس اپر کم کرنا رہیا۔ صحیح۔ ہن میں اپنیاں رسپانسبلٹیز جیڑیاں دوسری ساڑے اتھے لوگ موجود ہیں، انہاں نے میں حوالہ کری تے آیا۔ اس تو بعد جناح ویلفیئر نا وی چونکہ ساڑے کول اپنا پلیٹ فارم سا، چونکہ ماڑی سروس وی نزدیک سی، تے پھر میں انہاں نال اپنے جناح ویلفیئر نال اٹیچ ہویا، بحیثیت خادم میں انہاں نال اٹیچ ہویا۔ اچھا شاہ صاحب، یہ دساسو کہ جیڑا سو اتھوں گئے سی تے بالکل نوجوان سی۔ جی۔ جیڑا واپس آیا تے بالکل بڈھے ہوئی گیا۔ جی سر، اس وچ کافی ساری مطلب درمیان نا جیڑا وقفہ ہے، اس نے اندر یہ خوبصورت نظارے جیڑے سے، یہ اپنی روہی نیاں، کدے مچھلیاں پکڑنے سے گئے روہی وچ؟ جی سر، بہت جی، مچھلیاں نا بھی شوق سا، اور کافی سارے شوق سے ساڑے۔ انہاں کی شکار نا بھی شوق تھیا سی؟ شکار نا جی، خاص کتے رکھے اس نے؟ جی، کتے رکھے سے جی۔ شکار دو قسم نا سا، کیونکہ ماڑے اللہ بخشے والد صاحب بھی شکار نے شوقین سے، اس نا بھی شوق سا۔ دوسرا، اے راتی والا جیڑا شوق سا، اے سیگاں والا شوق جیڑا سا۔ سیگاں والا، بالکل، جی، بڑا خوفناک ہویا ویسے۔ بڑا خوفناک۔ کنڈے بہوں ہونے اس نال۔ جی، کنڈے کافی لگے جی، اس نال متاثر بھی ہوئے ہاں۔ گھوڑ سواری نا بہت شوق سا، کیونکہ میں، ساڑے دادا جان جیڑے سے، انہاں، وہ گھوڑ سوار سے، بہت بڑے گھوڑ سوار سے۔ تے اساں انہاں ہمیشہ گھوڑی رکھی ہوئی، ہمیشہ انہاں سفر، کیونکہ میں انہاں نے نال رہیا، تے میں بھی گھوڑ سوار نا۔ لیکن اس واپس آیا تے سارے شوق ختم ہے۔ سارے۔ ہن نہ گھوڑ سواری ہے، نہ وہ شکار ہونا، نہ وہ کچھ مچھلیاں پکڑن ہونیاں۔ جی، اس وچ ہے جی کہ ایک تے ایج فیکٹر، دوسرا ہے شوق تے اجے بھی تھیا، اس نا چاہنے آں کہ نہیں، کلچر ختم ہوئی گیا نا۔ جی، بارہ یہ ہے کہ کلچر، دوسرا ٹائمنگ۔ نہیں، کوئی گھوڑی سوئی یا گھوڑا نظر اچھنا ہے پورے لورے چ؟ ہن تے جی گھوڑا تے سر تھیا ہی نہ۔ نہ نظر آیا نا، پورے لورے چ کوئی ایسا گھوڑا نظر آیا۔ الحمدللہ۔ دوسری ایک چھوٹی جی میں چیز ایڈ کرساں کہ جس وقت یہ ساڑی گھوڑا گلی تو لورا روڈ جس وقت بنی سی، اس وقت ساڑے اللہ بخشے دادا جان بھی جیڑے اسی چ شامل سے۔ جارج کننگم اس روڈ نا افتتاح کیتا سا۔ جی، جی۔ تے ساڑے لورے تو ماسٹر صاحب سے، انہاں ایک نظم لکھی سی اس بارے وچ، یہ ہو جائے، وہ ہو جائے، گھوڑا گلی تو لورا، جارج کننگم روڈ ہو جائے۔ تے او بڑی نظم جیڑی سی انہاں نی مشہور ہوئی سی۔ اس وچ جیڑی گھوڑی سلیکٹ ہوئی سی ساڑے اس نے سفر واسطے، او ساڑے دادا جان نی گھوڑی سی۔ زبردست۔ او سفر ہونا۔ مطلب بڑی تاریخی گل ہی، اجے تے اساں سو اس پر ایک ہور پروگرام کرنا جیڑی سو توپ لائی سی اتھے۔ جی۔ اس موقع پر گئے سی، اس توپ پر بھی گل کرنی، کوئی تے توپ تھی کیسی اتھے۔ جی، کافی ساریاں چیزاں ہیں جی جیڑیاں اساں کی جنہاں نی یاد اچھنی، کیونکہ بزرگاں کول بہنے سے۔ اچھا، اتھے اچھی دسو کہ کیا پچھلے اتھے دے دوستاں نی یاد اچھنی ہے؟ جی، جی، بالکل یاد اچھنی۔ رابطے تھے؟ جی، بالکل رابطے جی۔ ہن وی ڈیلی ارلی ان دا مارننگ ماڑی جیڑی سیکنڈ پرائرٹی ہے، فرسٹ پرائرٹی نماز ہی، اس تو بعد میں اپنا سبق جیڑا ہے، وہ باقاعدگی نال میں پڑھنا ہے، کیونکہ ساڑے جیڑے علماء سے اور اساتذہ سے، دوسرا جماعت نال کیونکہ ماڑا تعلق آ، تے انہاں نے وی ایسا کہ ایک تے سورہ یاسین اور دوسرا یہ ہے کہ کم از کم تھوڑا جہا قرآن مجید نا حصہ جیڑا، کیونکہ اسی ساڑے والدین، عزیز و اقارب، باقی پوری دنیا نے مسلمان، حضرت آدم علیہ السلام تو گھنی تے اج تک جتنے مسلمان ہیں، انہاں نے چونکہ ساڑے ساریاں پر حقوق ہے۔ ٹھیک ہے، یہ گل ہی نا شاہ صاحب، سو ہونے سے تے تساں نی آواز وچ دعا بھی ہونی سی، جد سو گیا تے تساں نی آواز وچ دعا ہی نہیں ہونی۔ جی، اسی طرح ہے کہ ماڑی دعا جیڑی ہے، وہ ماڑا ڈیلی نا معمول ہے۔ ٹھیک ہے۔ کیونکہ ماڑی یہ پرائرٹی ہے، یہ ماڑی فرسٹ پرائرٹی ہونی کہ جس وقت بھی ماڑا کوئی عزیز و اقارب، دوست احباب فوت ہوئی جلنے، تے میں اسی چ اپنے جیڑی تھوڑی بہت تلاوت ہی اس نا ضرور۔ اور ویسے ماڑا ڈیلی نی معمول جیڑا ہے، یہ ہے کہ سورہ یاسین اور تھوڑا جہا قرآن نا جیڑا، اتھے نا ماڑا روٹین یہ ہونی سی کہ میں ڈیلی دو سپارے جیہڑے او روز پڑھنا ساں۔ لیکن ہن چونکہ اتھے گھٹ ہوئی گیا، لیکن او اسی چاہیے کہ ماڑے جتنے والدین، عزیز و اقارب، دوست احباب اور پوری دنیا نے مسلمان، حضرت آدم علیہ السلام تو کنی اج تک جتنے ہیں، او ماڑا ڈیلی نا معمول ہے، انہاں واسطے میں ضرور کرنا۔ اچھا، اے دسا کہ انہاں 32 سالیں سو مس کیا کیتا؟ مس سر سب تو بڑا اے کیتا کہ اپنے ملک کی مس کیتا کہ اساں کی کوئی ایسا پلیٹ فارم نہ دتا گیا۔ ساڑی لیڈرشپ جیہڑی سی، او اس نے اساں کی کسے ایک پلیٹ فارم اپر جمع نہ کیتا، ایک لائن اساں کی نہیں ملی، اساں کی کوئی لیڈر نہ ملیا اس وقت تک۔ مطلب اتھے نا جیہڑا سو دیکھ رہیا قانون، سڑکاں نا قانون۔ سر جو کوئی دیکھنے اساں کہ ریگستان سا، تے اج جیہڑا او پیرس بنیا۔ اور بنایا کس سا؟ جی، پاکستانیاں، انڈین؟ جی، انڈین پاکستانیاں ملے، لیکن اے کہ اتھے لیڈرشپ سی، مخلص سی۔ تے ساڑا جیہڑا سا او پیرس سا، اس کی اساں اج ریگستان بنائی اوڑیا اور اس کی دن بدن جیہڑا اساں تنزلی آلے پاسے جلنے پے آں اور مختلف اساں قومیت وچ تقسیم ہوئی گئے آں، پارٹیاں وچ تقسیم ہوئی گئے آں۔ ساڑی پرائرٹی جیہڑی ہے او ساڑا ملک نہ، بلکہ ساڑے مفادات اور پارٹی اور ساڑی اپنی جیہڑی قومیت ہی، او ساڑی پرائرٹی ہے۔ جس نا سنی تے جس کی دیکھی سامنے رکھی تے اسے بہت تکلیف ہونی۔ صحیح۔ بہت بہت شکریہ۔ ویورز، تساں شاہ صاحب نی ساری گفتگو سنتی۔ وال میزبان نا اے پہلا پروگرام سا۔ کوئی کمیاں کوتاہیاں ضرور اس وچ ہوئیاں ہوسن۔ تساں نی فیڈ بیک نے منتظر رہساں۔ فیر ملساں، اس ویلے تک اجازت دیا ایک نویں پروگرام نال۔ اللہ حافظ۔